ناظرين ميرپورخاص مان خبر آهي جيڪا اوهان تائين پهچايون پيا بيورو چيف شهباز علي لغاري جي رپورٽ مطابق پاڪستان پيپلز پارٽي جي سينيئر اڳواڻ رئيس غلام قادر مري جي انتقال تي سياسي ۽ سماجي حلقن ۾ گهري ڏک ۽ افسوس جي لهر ڇانئجي وئي آهي ان موقعي تي پاڪستان پيپلز پارٽي بلاول ڀٽو جيالا فيڊريشن جي صوبائي جنرل سيڪريٽري رئيس تاج محمد ڀرڳڙي ٻين اڳواڻن سان گڏ ٽنڊو الهيار پهتا جتي هنن مرحوم جي وارثن سان ملاقات ڪئي وفد اسماعيل مري ۽ دريا خان مري سان تعزيت ڪندي رئيس غلام قادر مري جي وفات تي دلي ڏک ۽ گهري غم جو اظهار ڪيو. اڳواڻن مرحوم جي سياسي، سماجي ۽ عوامي خدمتن کي ڀيٽا پيش ڪندي چيو ته رئيس غلام قادر مري هڪ مخلص ۽ عوام دوست شخصيت هئا، جن پنهنجي زندگي عوام جي خدمت ۽ پارٽي لاء وقف ڪري ڇڏي هئي. سندن وڇوڙي سان پارٽي هڪ اهم ۽ قابل اڳواڻ کان محروم ٿي وئي آهي. هنن دعا ڪئي ته الله تعالي مرحوم کي جنت الفردوس ۾ اعليٰ مقام عطا فرمائي ۽ پوئينرن کي هي صدمو صبر ۽ حوصلي سان برداشت ڪرڻ جي توفيق ڏئي. تعزيت جي هن موقعي تي ٻين پارٽي ڪارڪنن ۽ مقامي اڳواڻن پڻ وڏي انگ ۾ شرڪت ڪئي، جن مرحوم لاء فاتح خواني ڪئي ۽ سندن درجن جي بلنديء لاء دعا پڻ گهري.